بسم الله الرحمن الرحيم ليلى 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 بسم الله الرحمن الرحيم میرے انتہائی واجب الاحترام عزت مآب آج دی تقریب دے مہمان گرامی جناب ملک اظہر کناڑ صاحب ملک ارسل اوارڈ صاحب جناب ملک انصر سجرا صاحب تمام شورائے کرام جنہاں اس آج دے مشاعرے دے وچ حصہ لے آئے اور جتنے سامعین اس میرے درد دے مشاعرے دے وچ آئے میں انہاں دا شکریہ ادا کرے لگا دوستو مشاعرہ شام دا شروع ہویا ہے تمام شورا کرام جتھو جتھو تشریف لایا ہے انہاں بہت خوبصورت اچھے انداز دے نال اپنا کلام سنایا ہے اور میرے درد نو انہاں اپنی محبت اپنے پیارا چ اپنے شہر چ انہاں یاد کیتا ہے ہائے میرا درد جی میرے بیٹے احتشام اللہ تعالیٰ اس نو کامیابیاں عطا فرمائے اللہ تعالیٰ اس نو ترقیاں اور عزت نصیب فرمائے میرے بیٹے لطیف گرایا صاحب تمام جتنے معزز مہمان میرے بیٹے بہت پیارے عزیز جناب ملک صدام نتھوکا صاحب جناب راجہ مزل مولائی صاحب تھکے تسی بیٹھے ہو جی میں صرف پانچ منٹ بس تواڈی نوکری دے کے میں اجازت بخشا میرے اللہ تعالی سلامت رکھے میرے بہت پیارے دوست میرے عزیز جناب اللہ دیتا پنچھی ساڈے ضلع سرگودہ دے نامور گلوکار میرے بھائی طالب حسین درد دے بہت پیارے شاگرد او بھی تشریف فرمائے ٹھیک ہے بیٹا بیٹا تمام گرہایا صاحبان جتنے اس پہ ڈال دے تشریف فرمائے حسب عادت ایک چھوٹا جا کہتا کوئی نہیں میں اس طبیعت جلائیں لمبا کریے کافی مختصر لطیف صاحب تواڈا ہی بہت شکریہ جناب عاقب صاحب تواڈا بہت شکریہ فاروقی صاحب جتنے شورا کرام سچی گل ہے میرا بڑا روح خوش ہویا ماشاءاللہ جی سلامت رہو جناب ساڈے بیٹے بڑا اچھا مشاعرہ پڑھے رستم جایا صاحب ایک چھوٹا جا کہتا مختصر تیرے مولا غضب کولو میں کمدا نیل لٹھا ہے بڑی مہربانی سلامت رہو جی تیرے مولا غضب کولو میں کمدا نیل لٹھا ہے کتھائی یوسف لئی پار دیندا میں جبرائیل لٹھا ہے بڑی مہربانی بڑی مہربانی تیرے مولا غضب کولو میں کمدا نیل لٹھا ہے کتھائی یوسف لئی پار دیندا میں جبرائیل لٹھا ہے ماں کتنے نبیاں دی صفا مروا تے بھیدی رہی بڑی مہربانی سوڑا ملکاڑا بڑی مہربانی تیرے مولا غضب کولو میں کمدا نیل لٹھا ہے کتھائیں یوسف لئی پار دیندا میں جبرائیل لٹھا ہے ماں کتنے نبیاں دی صفا مروا تے بھیدی رہی
زمزم وچ غسل کردا میں اسماعیل ڈٹھا ہے. بڑی مہربانی, سلامت رہو, اللہ تعالیٰ تمہارا سلامت رکھے. جدا جرت بھی رہی نہیں ہڈیاں وچ دھکے جھل دے ویلے موک گئے. بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی, سلامت رہو, اللہ پاک کو سلامت رکھے. ملک فاروق کڈال مرحوم, اللہ تعالیٰ اس کو کروٹ کروٹ جلل نصیب فرمائے. جدا جرت بھی رہی نہیں ہڈیا وچ دھکے جھلڑ دے ویلے ہی موک گئے. اللہ دی قسم ہے جیبا گھاس کے پھٹ گئی شوق دیا وچو سنگت دے دھیلے ہی موک گئے. تے جیڑے لگ دے حال ساڈیا اودرا وچ او منڈیا میلے ہی موک گئے. لدے ہائن حیات سواب دے موسم افسوس سویلے ہی موک گئے. بڑی مہربانی ظفر اوپر والیا, اللہ پاک تن سلامت رکھے. گل سنی ساڈے انصر سجرا صاحب مدر مولائی صاحب, ساڈے پیار پچھیتیا فصلا ہل کدی اجڑ گیا کدی پھل لگ گئے. بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی, سلامت رہو کیوں بیٹا درائے صاحب, بہت مہربانی, بہت مہربانی, سچل بیٹا ساڈے پیار پچھیتیا فصل آہل. بڑی مہربانی, بڑی مہربانی, مہربانی راجہ صاحب, بہت مہربانی, ساڈے پیار پچھیتیا فصل آہل کدی اجڑ گیا کدی پھل لگ گئے. اسے کئی جو شوق دا کھیڈ لیا جڑے شاہ دے دل نو ول لگ گئے. صدام صاحب ارمان تو نکلیا حج والو کدی لوڑ پے گئی کدی ٹھل لگ گئے. روح جدر حیات اداس ہویا جھٹ اپنے آپ دے گل لگ گئے. بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی, بہت مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی. میں شعر دوبارہ سنا لی. ساڈے پیار پچھیتیا فصل آئے ہیں, اللہ تو سلامت رکھے ساڈے بیٹے ہو تسی انشاءاللہ. ساڈے پیار پچھیتیا فصل آئے ہیں کدی اجڑ گیا کدی پھل لگ گئے. اسے کہی دو شوق دا کھیڈ لیا جڑے شاہ دے دل نو ول لگ گئے. تے ارمان تو نکلیا ہنجوال کدی لوڑ پے گئی کدی ٹھل لگ گئے. روح جدل حیات اداس ہویا جھٹ اپنے آپ دے گل لگ گئے. ملک انصر, ملک ارسل, جناب ملک انصر صاحب, اللہ تعالیٰ تو سجنا سارے نو سلامت رکھے. جد لگ دے سٹے تا کملے لوگ جڑے آ دل ہوندا کچھ نہیں. بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی بھائی ایوب, بہت مہربانی ایوب کبو صاحب, بڑی مہربانی, بہت شکریہ جی, سلامت رہو جی, بڑی مہربانی. جدا لگ دے سٹے تا کملے لوگ جڑے آ دل ہوندا کچھ نہیں. اللہ دی قسم ہے اس ویلے مرزا اندر دیا کوئی بشر جو سکتا بوجھ نہیں. تے ملک افسر جدا زال حیات نہ ہویا ہووے اوے ہوندی اس نو کائی سوجھ بوجھ نہیں. او پتا اسے نو لگدا ہی لڑ دیا واری جے تے ہاتھ کا یادی بوجھ نہیں. بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی بھائی آیا جناب مارکا بھائی. میں دوڑا پیش کر رہا ہوں, بڑے سخن وار لوگ تے بڑے سخن نواز بیٹھے ہو,
انشاءاللہ مزہ لاوے تے جناب میں سٹے چھڑ دے سا جناب فرمانی ندیم صاحب نو شعر پیش کر رہا نو شعر ڈبا پیک ذرا ڈبا پیک جی جی جناب ملک زبیر بھٹی صاحب بجلی تو اللہ پاک اللہ لو پردیس آئی بھدے اپنی ماں لے رکھے جتنے لوگ پردیس آئی بھدے سب لو اللہ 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 ماں لے رکھے اللہ تعالیٰ ساڑے دار دلو بھی اپنی ماں لے رکھے توجہ جی توجہ ملکاڑا تو ساڑا کھڑاولا ہے دار دے میرا تو کھڑاولا ہے اللہ دی راہ جانے ساڑا بیلی ہے بڑا پیارا جی اللہ اللہ سلامت رکھے توجہ میں شیر پیش کر رہا جیڑا اتنا دور پتھر اٹھا کے میں مارن واسطے آیا مہربانی مار کا شیر میں وڑ تواڈے کول کر اپنی انصاف تو سا کرنا ہے مہربانی بیٹا جی جی جناب مدی اور امان اوان صاحب سلامت رہو بیٹا اللہ پاک تانوں خضر دی زندگی دے وے سلامت رہو توجہ بھائی توجہ جیڑا اتنا دور پتھر اٹھا کے من مارن واسطے آیا میں کے کر رہا اودی عزت دی خاطر میں سر چا آپ لوایا بڑی مہربانی بڑی مہربانی مفہوم سننا جی جڑا اتنا دور پتھر اٹھا کے نتھوکا صاحب جڑا اتنا دور پتھر اٹھا کے میں مارن واسطے آیا میں کے کر رہا اودی عزت دی خاطر میں سر چا آپ لوایا کس واسطے چلو فخر کرے سی لگ دیا وے بڑی مہربانی بڑی مہربانی شیر سنی چلو فخر کرے سی لگ دیا وے لطیف صاحب وے میں دشمن مار مکایا او ساڈا خون حیات وفادارا چلو کسے دے کب تا آیا بڑی بہت مہربانی جی بہت شکریہ جی اللہ چلو فخر کرے سی لگ دیا میں دشمن مار مکایا ساڈا خون حیات وفادارا چلو کسے دے کام تا آیا بڑی مہربانی اللہ تعالی سلامت رکھے میں اجازت منگ بس اکھی اول پلڑ پیار تو آتھو مجبور لولا کرے آئے نہیں بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی قیوم صاحب مہربانی بیٹا سلام بڑی مہربانی جناب حافظ ارسلان کھچی صاحب بہت بہت مہربانی جناب ملک محمد سعد خان سعودی عرب ہاں ٹھیک ہے جناب میں اکھی ملک ارسل اکھی اول پلڑ پیار تو آتھو مجبور نہ کرے آئے نہیں اوئے ہوندی دیر سویر مسافری وچ دروازہ بند رکھے آئے نہیں بڑی بہن ہوندی دیر سویر اے مسافراں نوں پتہ ہوندا ہے سفر کیویں ہوندے ہن کسے ہوندی دیر سویر مسافری وچ جناب ملک صاحب دروازہ بند رکھے آئے نہیں او آندا ہے میری موت حیات دا مسئلہ ہے او لاج پالو بول وجیا ہے نہیں میں جو کشتیا ساڑ کے بگیا اللہ پیچھا ہٹڑ دا میں لا کے آئے نہیں اچھا بیٹھو میں سڑانا بیٹھا جی سر میں بیٹھا سڑانا تسی سارے دی میں فرمائش پوری جی میں وہ میں یاد کر کے سڑانا میرے کو اصل آج چیز کوئی نہیں میں نا اجلا اتریے دار دے گھروں نکل ہو رہا تے پاس اجے ٹورے ہوئے ہیں جی
ਮੈਂ ਇੱਕ ਜਿਵੇਂ ਮੈਂ ਨਾ ਤਰਤੀਬ ਨਾਲ ਚੱਲਦਾ ਪਿਆ ਵਾ ਜੀ ਆ ਭਾਵੇਂ ਬੇਟਾ ਦੋੜਾ ਸੁਣੀ ਮਲਕਰ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਮਲਕ ਅਜ਼ਹਰ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਮੇਰੇ ਬਹੁਤ ਪਿਆਰੇ ਬੋਸੇ ਮਲਕ ਫਾਰੂਕ ਮਰਹੂਮ ਦੇ ਭਾਈ ਜਾਨ ਅੱਲਾ ਪਾਕ ਨਾਲ ਕਰਵਟ ਕਰਵਟ ਜੱਲਤ ਦੇਵੇ ਲਤੀਫ ਸਾਹਿਬ ਤਮਾਮ ਗੁਰਾਇਆ ਸਾਹਿਬ ਆਲ ਜਿਤਨੇ ਮੇਰੇ ਬੇਟੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨਾਲ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਮਲਕ ਸਦਾਮ ਸਥੋਕਾ ਸਾਹਿਬ ਤਵੱਜੋ ਇੱਕ ਲੱਗਦੇ ਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਭਾਵੇਂ ਗੁਰਬਤ ਹੈ ਬੁਲਾਈ ਸਾਹਿਬ ਤਾਂ ਵੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੈ ਲੋਕਰ ਥੋੜਾ ਲਦੇ ਸੀ ਬਾਵੇ ਗੁਰਬਤ ਹੈ ਤਾਂ ਵੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੈਨੂੰ ਲੋਕਰ ਥੋੜਾ ਲਦੇ ਸੀ ਕਿਸੇ ਕੀਮਤ ਕਾਸਾ ਹਸਰਤ ਦਾ ਕਦੀ ਖਾਲੀ ਮੁੜਾ ਲਦੇ ਸੀ ਤੇ ਉਹਨੂੰ ਆਦਾ ਬਾਵੇ ਖੌਫ ਯਾਰ ਸ਼ਰੀਕਾ ਦਾ ਹਜ ਮੇਰੀ ਲੁੜਾ ਲਦੇ ਸੀ ਪਰ ਯਾਦ ਰੱਖੀ ਬਾਈ ਮਾਰ ਕੇ ਲੁਗਿਆ ਜਾ ਕੇ ਤੈਨ ਵੀ ਟੁਰਨ ਲਦੇ ਸੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਪਰ ਯਾਦ ਰੱਖੀ ਮਾਈ ਮਾਰ ਕੇ ਲੁਗਿਆ ਜਾ ਕੇ ਤੈਨ ਵੀ ਟੁਰਨ ਲਦੇ ਸੀ ਤਵੱਜੋ ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਬਈ ਮੇਰੀ ਸੰਗਤ ਗਰੀਬ ਨੂੰ ਫਿਰ ਤੂੰ ਸੱਟੇ ਇਨਸ਼ਾਲਾ ਦੇਵੜੀ ਦੇਸੇ ਮੇਰੀ ਸੰਗਤ ਗਰੀਬ ਨੂੰ ਫਿਰ ਤੂੰ ਸੱਟੇ ਇਨਸ਼ਾਲਾ ਦੇਵੜੀ ਦੇਸੇ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਆ ਵਕਤ ਦੇ ਬੇਲੀਆ ਤੂੰ ਥੁੱਡੇ ਜਿਸ ਵੇਲੇ ਸਜਣ ਚਲੇ ਸੇ ਤੇ ਨਾ ਹੀ ਸੰਗਤ ਹਯਾਤ ਗਰੀਬ ਦੀ ਛੱਡਣੀ ਔਰ ਲੁੱਕਾ ਬਹਿ ਕੇ ਜਦੜ ਸੁਚੇ ਸੇ ਬਾਵੇ ਸ਼ਰਮ ਤੂੰ ਵਾਪਸ ਆ ਨਾ ਸਕਿਓ ਸਾਨ ਯਾਦ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸੇ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੇਟਾ ਇਹ ਤਾਂ ਲੰਬਾ ਕੰਮ ਹੈ ਬੜਾ ਜੀ ਜੀ ਮੇਰੇ ਬੇਟੇ ਮਲਕ ਜ਼ਹੀਰ ਖੋਖਰ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਮੇਰੇ ਬੇਟੇ ਰੁਸਤਮ ਜਾਇਆ ਸਾਹਿਬ ਚਲੋ ਮੁਹੰਮਦ ਸਾਦ ਖਾਨ ਸਾਊਦੀ ਅਰਬ ਤੋਂ ਲਾਈਵ ਸੁਣ ਰਹੇ ਜੀ ਮੇਰੇ ਬੇਟੇ ਮਲਕ ਅਨਸਰ ਸੁਜਰਾ ਦੇ ਬਹੁਤ ਪਿਆਰੇ ਦੋਸਤ ਅਸਾ ਚਾਵਲਾਰ ਵੰਡੀ ਕੇ ਡਿੱਠਾ ਹੈ ਫੱਕੇ ਸਜਣ ਮਰੇਂਦੇ ਵਗ ਗਏ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਇਸ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਮਲਕ ਕਰ ਸਾਲ ਯਕੀਨ ਕਰੋ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਇਸ ਦੌਰ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਜਿਹੜੇ ਚੰਗੇ ਲੋਕ ਹੈ ਨਾ ਖਾਨਦਾਨੀ ਲੋਕ ਹੈ ਜਿਹੜੇ ਅੱਛੇ ਲੋਕ ਹੈ ਜਿਹੜੇ ਲੱਗਦੇ ਤੇ ਖਰਚ ਕਰਨ ਵਾਲੇ ਲੋਕ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਖਾਣ ਨੂੰ ਖਾਂਦੇ ਨਾ ਉਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਬਲ ਅਸਰ ਦੇ ਦੇ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਖਾਂਦੇ ਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਬਲ ਅਸਰ ਦੇ ਦੇ ਵਾਦੇ ਚੰਗਾ ਬਾਈ ਸਾਡਾ ਦਾਲ ਲੱਗੋ ਹੋਇਆ ਹੀ ਬਾਈ ਜੀ ਉਹ ਜਿਸ ਵੇਲੇ ਇਹ ਜੁਮਲੇ ਕਿਦਾਈ ਆਖਿਰ ਕੋਈ ਚੀਜ਼ ਵੀ ਉਹਦਾ ਜ਼ਹਿਰ ਤੋਂ ਲਾਜ਼ਮੀ ਹੋ ਜਾਂਦਾ ਮਲਕ ਸਦਾਬ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਲਾਜਪਾਲਾ ਦੇ ਕੱਲਾ ਤੇ ਆਵਾਜ਼ ਵੱਜਦੀ ਨਾ ਕਿਦੋਂ ਪਤਾ ਲੱਗ ਪੈਂਦਾ ਬਸ ਸਾਨੂੰ ਇਹ ਕੀ ਆਦ ਉਸਲੇ ਉਹ ਆ ਦਿਲ ਬਈ ਅਸਾ ਚਾਵਲਾਰ ਵੱਡੀ ਕੇ ਡਿੱਠਾ ਫੱਕੇ ਸਜਣ ਮਰੇ ਦੇ ਵਗ ਗਏ ਹੱਥੂ ਡੱਠੋ ਜਾਂ ਦਾੜਾ ਚਾਹਿਆ ਹੀ ਕਈ ਨਾ ਲੱਤਾਂ ਹੇਠ ਉਹ ਦੇਂਦੇ ਵਗ ਗਏ ਤੇ ਪਰ ਆਵਾਜ਼ ਆਖਿਓ ਲੈ ਵਾਹ ਕਬਲਾ ਮਲਕ ਸਾਹਿਬ ਪਰ ਆਵਾਜ਼ ਆਖਿਓ ਲੈ ਵਾਹ ਕਬਲਾ ਅਈਆ ਚਿਰਟ ਕਰੇ ਦੇ ਵਗ ਹੈ ਦੁੱਖ ਜਦੜ ਹਯਾਤ ਮਕੌੜਿਆ ਸੁਣਿਆ ਚੂੜੇ ਬੋਰ ਸਟੇ ਦੇ ਵਗ ਹੈ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਇਨਸਾਨ ਨੂੰ ਖੌਫ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਹਵਾਲੇ ਨੂੰ ਖੌਫ ਆਵੇ ਅਸਾ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਮੇਰੇ ਬੇਟੇ ਲਤੀਫ ਸਾਹਿਬ ਗੁਰਾਇਆ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ ਬਈ ਅਸਾ ਸਭਲੀ ਹੋਸ਼ ਤਾਂ ਸੰਗਤਾਂ ਦੇ ਸਾਨੂੰ ਠਿਰਕ ਅਵਲੜੇ ਪਾਏ ਗਏ ਅਸਾ ਸਭਲੀ ਹੋਸ਼ ਤਾਂ ਸੰਗਤਾਂ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਹੋਦੇ ਜੀ ਸਾਨੂੰ ਠਿਰਕ ਅਵਲੜੇ ਪਾਏ ਗਏ ਅਸੀਂ ਆਪਣੇ ਜ਼ੋਰ ਤੇ ਪੀਕ ਸੰਗਤ ਦੀ ਉਤਾਦ ਅਸਮਾਨੀ ਲੈ ਗਏ
تے سکھا لال حیا سوا کے بائت ساری عمر تھپے دے رہ گئے او کیڑی زندگی ریت دے کوٹھیا دی زری پیر ہٹایا ڈہ گئے ٹھیک ملک انصار سجرا دی میرا شعر انہاں بڑا پسند ہے جدا پسڑے دل ملاقاتا دی تیتھو منگن خیرات آویلا جدا حسڑے دل ملاقاتا دی تیتھو منگن خیرات آویلا اکھی ٹھارڑ کار جناب دے دارتے زری پاور جات آویلا تے جدا مل کے ہٹنا قسم خدا دی پریشانیا وات آویلا او تیری لب دی اے میری لو لب دی اسے کار حیات آویلا چلو بڑا قیمتی شعر پہ سخاوت ہو مہربانی سلامت رہو بیٹا اللہ پاک کرو جی جناب مہربانی میاں صاحب رائے فراز کلیار صاحب میرے بڑی مہربانی بابا مہربانی بیٹا اچھا اچھا جناب چلو چلو ٹھیک ہے پہلے سناو جی کیڑا دس میرے ہاتھ ڈول دی او بیٹا میں یاد کر والا قسم حاجی صاحب والا رستا جائے صاحب کیڑا استاد زندگانی دے کئی جناب رائے فراز کلیار صاحب انہاں دی نظر بیک شیئر کر رہا ہاں بندے سونے ڈھیر جہال تے ہو سے تیرا چل لشکارا ہی ہو رے بندے سونے ڈھیر جہال تے ہو سے او تیرا چل لشکارا ہی ہو رے جدا لٹے کے ٹوڑنا ہے باوا دا ہوندا سجڑ اولا رہی ہو رے تے ہس پوے تا تیرے ہوٹھا تے ہوندا سجڑ نظارا ہی ہو رے متھے لگے حیات شاہ جھک ویندے تیرا سجڑ ستارا ہی اور مہربانی جناب بہت شکریہ سلامت رہو جی میں سنیندا پیا میرا ایک بڑا مشہور باندے جی زندگانی دے صدام صاحب سن دے وجہ زندگانی دے کسے موڑ تے آ کے جدا بخت دے رنگ بدلی دے وقت ہمیشہ ایکو جہا نہیں رہدا ادھے بھی تغیر تبدل مولائی صاحب آدھا رہا جی ایک گالبے لر مل کرنے کے اتھے پیار کران دی اللہ دی قسم ہے جاتنے آنے ایک گال ضرور زندگانی دے ملک ارسل صاحب جناب ملک ارسل صاحب جناب پنچی صاحب لطیف صاحب جناب تمام بیٹے بیٹے گرائے صاحب آل جتنے ہی بیٹھے ہیں انجم سب کدے کدے سچ کوڑ آلی کس وٹی تے رکھ کل لگ دے پر کھیر دے اس لئے ضرورت محسوس ہوتی جی لئے برا وقت آتا ہے بندہ اپنے وسدے ویلے دے سارے لگ دے پھر ازمائدہ ہے بندہ زندگانی دے کسے موڑ تے آ کے جدا بخت دے رنگ بدلی دے سچ کوڑ آلی کس وٹی تے رکھ کل لگ دے پر کھی دے بات کے کری جائے جمع کر ازمائش دے ہل سے آ چکے جدا سب تفریق کری دے اللہ دی قسم لکھا سجڑ حیات حساب جو ہون دے تلے صفر جواب گئی بڑی بہربانی بڑی بہربانی بہت شکریہ جی چلو جی
ਇਹਨਾਂ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਵੀ ਹੈ ਜੀ ਜਨਾਬ جناب میرے بھائی محمد شہباز صاحب جناب محمد سعد خان سعودی عرب تو ملک ارسل صاحب ملک اظہر صاحب تمام شورائے کرام ملک صداب صاحب اے شعر دی فرمائش ہے میں دو سرو دے بوٹے لیڑے لیڑے کھلوتے پورے دی ہوا گلی ہوئی ہے بڑا پیارا جا بھائی ایوب کمو منظر ہے ایک جھولتا جھولتا اس رو بھائی گلوہ دیڑی پیدا ہے ملکان صاحب دعا جھولتا جھولتا اس رو بھائی گلوہ دیڑی پیدا ہے بڑا پیارا جا منظر ہے ایک بلدہ ہے منظر بیدا بیٹھا ہو دی ہنجو پہ یلوڑ دی سرو دا بوٹا بیلی نو میل کے پچھے ہٹتا ہے او دی نظر اس بلدے تے پاؤ دی سرو دا بوٹا اس تو پوچھتا ہے ہاں اللہ دا بلدہ تیل ساڑا پیار پسند نہیں آیا اس سکھے نہیں نہیں میں تو اڈا پیار بڑا پسند آیا سکھے رلا کیوں ہے اس ہنجو پوچھیا ہنجو پوچھ کے نا سوڑا ملکاڑا بس ہنجو پوچھ کے نا تے سرو دے بوٹے لوا دا ہے تو سچا پیا جھولتا ہے تیرے سجڑ دے کول بس لفظ ہی ہوندے ڈانگا تو ہو دیا کوئی نہیں بڑی مہربانی تو سچا پیا جھولتا ہے اور تیرے سجڑ دے کول لے سرو دیا بوٹیا چسا ساڈے نال تا لگ دیا ہاتھ کار چھوڑیا تے کیڑیا کھول کے دسا تو ادا تینو وسدا ویکھ کے لوڑ پئی ہے آیا اکھ چو صدرا دیا تسا جدا اندر حیا سواد نہ ہووے کیویں کملیا واگو ہسا جے لے گل کیتی سا بھلا کر سال تا او سرو دے بوٹے نو اربال لگو سکھ یار میں کوئی غلطی کر بیٹھا ہاں میں دل ازاری کر بیٹھا سرو دے بوٹا معذرت کرتا ہے مومن لوگ ہو لا سمجھ دیو ساری گلا جی مہربانی ملائی جی کیا اللہ پاک بڑے ادراک ہے جس اللہ بخشے اور بادشاہ اللہ بڑے خصوصی ادراک بخشے اور اس بندے نے او جس ویلے نا سرو دا بوٹا اللہ معذرت کرتا ہے سرو دا بوٹا آتا ہے تو نہ گھبری اللہ تعالی سجن ملے سے تو نہ گھبری اللہ سجن ملے سے رکھ دل چ یار تسلیا میں بھی نکا جیڈا ہاں منہ مالی تو کئی سال میں ربیا جھلیا آدھا جدا سجن حیات گواڑا وسے ملک صداب جدا سجن حیات گواڑا وسے تے بختا دیا پھوٹ پیا کلیا ہون دہاڑ پاج پاج وار ملین دائے نہیں رہی دیا کھیا جھلیا بڑی مہربانی ہون میرا خیال اجازت چلو چلو ٹھیک ہے جی جی اچھا مارکا بھائی ایک منٹ مجمع خراب ہاں بخت حیات تا ہاتھ گڈڑ دی خاطر ہر بشر میرے دائی تڑیا ہاں بخت بیٹا بہ جاؤ یار پانچ منٹ بس بہ جاؤ اللہ تعالی سلامت رکھے ہاں بخت حیات تا ہاتھ گڈڑ دی خاطر ہر بشر میرے دائی تڑیا مینو آئی تائی یاد نال اپنے سو سجر مہک دے گڑیا تے حالات دے شجر تو بخت میرے دا جدہ پتر زمین تے جھڑیا چلو بات غیر تا غیر ار قسم خدا دی کوئی سجر بھی سجر نہ بڑے جی بالکل میں مال غلام محمد دارد واسطے جذب لکھی جو میں تمہارے صاحب پیش کر دیجیے ساڈے بھائی میرے برداشت کریا میری ذات واسطے ساڈے کڑے تے پھٹو یا ساردا بوٹا ایڈا جرا تبالا حال نہیں بڑی مہربانی ساڈے کڑے تے پھٹو یا ساردا بوٹا
اونٹا اوہ ایڈا جورا تو بالا حال لئی اوہ دھکا لگو یا تھوڑے جا جھکڑا دا تیرے کالیا سگڑا جھال لئی تو انہوں آکھا بھائی ساڑے پیار دی سینجل تا ساویا کیتا تیری نسل دا ڈوگا تال لئی جیڑے بھلر حیات اوڑے دا وطے تا سدڑا کئی مقبال لئی بڑی مہربانی بہ کے سنو بھائی نظم بہ کے جناب ملک تنزیل عباس حال آپ پنڈی بیٹھو جی اللہ تعالیٰ کروٹ کروٹ جنہ دے وے ملک فاروق کنار نو انہا میں نے ایک جاڑی آکھا بھائی بھٹی صاحب تو صدارت کوئی شہر نہیں لکھی میں توڑی خاموشی نو بیک رہا تو تسی کیوں خاموش ہو تا میں اتھو جدہ واپس گھارا ہے اونے راتی اللہ تعالیٰ میں نے جاتا کی تھی انجھے پنجہ منٹہ دے بیچ میں روندہ ہی رہی ہوں دے لکھ رہی ہوں بیٹا بے جا بھی تے چاہ باتی کار ہو ویسے کوئی تو یہی کر لے تبا ساری توجہ بے سوادی ہو جی اس لال توجہ ہے نا جی محبت دی ریاست دا منارہ غلام محمد الفاظ ہوندے جی میں تہانوں دسنا ویڈیو والے اپنا بغداد ساؤنڈ سروس میرے بیٹے امجد صاحب جی محمد واسے اچھا اچھا چلو بھائی مووی آلیو نہایت محبت دے نال اور پیار دے نال اس نو ریکارڈ کرنا محبت دی ریاست دا ملا رہا غلام محمد ادب علی بلدیہ دا ستا رہا غلام محمد خدا دی ذات اس نو کئی بڑے الہام بخشے ہاں خدا دی ذات اس نو کئی بڑے الہام بخشے ہاں لفاظی تے ردیفہ دے بڑے پیغام بخشے ہاں خدا دی ذات اس نو کئی بڑے الہام بخشے ہاں لفاظی تے ردیفہ دے بڑے پیغام بخشے ہاں وسیع درجے دے ادراک آلے جل انعام بخشے ہاں دلا تے قبضہ کرڑ دے خدا جل دام بخشے ہاں دلا تے قبضہ کرڑ دے خدا جل دام بخشے ہاں جلی شہری دکھی دلا نو کئی آرام بخشے ہاں جہنی شہری دکھی دلہ نو کئی آرام بخشے ہیں کئی لکھا عدیبہ دا سہارا ہا غلام محمد محبتہ دی ریاست دا منارا ہا غلام محمد توجہ جی تبا درویش دا مالک بڑا پر لطف انسانا تبا درویش دا مالک بڑا پر لطف انسانا او سند آئی ذرافت دی تے ہاسے خوشیاں دا سامانا تبا درویش دا بندہ بڑا پر لطف انسانا او سند آئی ذرافت دی ہاسے خوشیاں دا سامانا ہر محفل دی او جندہ ہر مجمع دی او جانا ہر محفل دی او جندہ ہر مجمع دی او جانا او لا محتاج لفظہ دا او خود لفظہ دا سلطانا او لا محتاج لفظہ دا او خود لفظہ دا سلطانہ باویں شاگردہ بھٹی دا پر بھٹی دی بھی پہچانا بڑی مہربانی بڑی مہربانی تبا درویش دا مالک بڑا پر لطف انسانہ او سلطہ آئی ذرافت دی ہسے خوشیاں دا سامالا او ہر محفل دی او جندہ ہر مجمع دی او جالا او لا محتاج لفظہ دا او خود لفظہ دا سلطانا مامے شاگر دا بھٹی دا پر بھٹی دی بھی پہچانا میں جتنا آکھا اتنا او پیارا ہا غلام محمد محبتہ دی ریاست دا منارا ہا غلام محمد تخلص راک کے دار دا بڑا زمانے نو حلا چھڑیا تخلص راک کے دار دا بڑا زمانے نو حلا چھڑیا
ਪਿੜਾ ਵਿੱਚ ਜੱਗ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਕੇ ਪਿੜਾ ਵਿੱਚ ਜੱਗ ਰਵਾ ਸੱਟਿਆ ਪਿੜਾ ਵਿੱਚ ਜੱਗ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਕੇ ਪਿੜਾ ਵਿੱਚ ਜੱਗ ਰਵਾ ਸੱਟਿਆ ਦੋੜੇ ਗੀਤਾਂ ਦੇ ਬੁੱਕ ਫੜ ਕੇ ਵੀ ਜੱਗ ਤੇ ਖਿਡਾ ਸੱਟਿਆ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤਖਲਸ ਰੱਖ ਕੇ ਦਰਦਾ ਬੜਾ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਹਲਾ ਛੱਡਿਆ ਪਿੜਾ ਦੇ ਵਿੱਚ ਪਿੜਾ ਵਿੱਚ ਜੱਗ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਕੇ ਪਿੜਾ ਦੇ ਵਿੱਚ ਰਵਾ ਸੱਟਿਆ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੇਟਾ ਸਲਾਮਤ ਰਹੋ ਮਲਕ ਸਦਾਬ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤਵੱਜੋ ਮੰਜ਼ਰ ਉੱਥੇ ਹੀ ਰੱਖਣਾ ਤਖਲਸ ਰੱਖ ਕੇ ਦਰਦ ਆਪਣਾ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਹਲਾ ਛੱਡਿਆ ਪਿੜਾ ਵੇ ਜੱਗ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਕੇ ਪਿੜਾ ਵੇ ਜੱਗ ਰਵਾ ਸੱਟਿਆ ਦੋੜੇ ਗੀਤਾਂ ਦੇ ਬੁੱਕ ਭਰ ਕੇ ਤੇ ਵੀ ਜੱਗ ਤੇ ਖਿਡਾ ਛੱਡਿਆ ਜਿਹੜਾ ਕੁਝ ਰੱਬ ਅਤਾ ਕੀਤਾ ਉਹ ਸਜਣਾ ਤੇ ਲੁਟਾ ਛੱਡਿਆ ਜਿਹੜਾ ਕੋਈ ਰੱਬ ਅਤਾ ਕੀਤਾ ਉਹ ਸਜਣਾ ਤੇ ਲੁਟਾ ਛੱਡਿਆ ਇਹਦੇ ਨਾ ਮੁਲ ਇਹਦੇ ਤਾਂ ਨਾ ਮੁਲੋਕਾ ਦਾ ਉਹ ਦਰਦ ਕਾ ਮਨਾ ਛੱਡਿਆ ਇਹਦੇ ਤਾਂ ਨਾ ਇਹਦੇ ਤਾਂ ਨਾ ਜਹਾਲ ਦਾ ਦਰਦ ਕਾ ਮਨਾ ਛੱਡਿਆ ਲੱਗਾ ਹੋਇਆ ਨਸੀਬਾ ਦਾ ਦੁਮਾਰਾ ਹਾ ਗੁਲਾਮ ਮੁਹੰਮਦ ਇਹਨੇ ਤਾਂ ਨਾ ਜਵਾ ਜਹਾਲ ਦਾ ਮਲਕ ਅਨਸਰ ਇਹਨੇ ਤਾਂ ਨਾ ਜਹਾਲ ਦਾ ਦਰਦ ਕਾ ਮਨਾ ਛੱਡਿਆ ਲੱਗਾ ਹੋਇਆ ਨਸੀਬਾ ਦਾ ਦੁਬਾਰਾ ਹਾ ਗੁਲਾਮ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਦੇਵੀ ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਤੇਰਾ ਬੰਦਾ ਸਵਾਦੀਆ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬਖਸ਼ ਦੇਵੀ ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਤੇਰਾ ਬੰਦਾ ਸਵਾਦੀ ਹਾ ਤੇਰੀ ਮਖਲੂਕ ਦੇ ਘਾਟੇ ਝੱਲਣ ਦਾ ਬਹੁਤ ਆਦੀ ਹਾ ਬਖਸ਼ ਦੇਵੀ ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਤੇਰਾ ਬੰਦਾ ਸਵਾਦੀ ਹਾ ਤੇਰੀ ਮਖਲੂਕ ਦੇ ਘਾਟੇ ਸਦਾ ਝੱਲਣ ਦਾ ਆਦੀ ਹਾ ਔਰ ਰੌਣਕ ਆਈ ਜ਼ਮਾਨੇ ਦੀ ਅਮਨ ਦੀ ਖਾਸ ਵਾਦੀ ਹਾ ਅਦਬ ਦਾ ਪੀਰ ਖਾਲਾ ਹਾ ਅਦੀਬਾ ਕਾਰ ਹਾਦੀ ਹਾ ਅਦਬ ਦਾ ਪੀਰ ਖਾਲਾ ਹਾ ਅਦੀਬਾ ਕਾਰ ਹਾਦੀ ਹਾ ਹਯਾਤ ਆਪਣੀ ਹਯਾਤੀ ਵਿੱਚ ਮੁਹੱਬਤ ਦਾ ਮੁਨਾਦੀ ਹਾ ਬੜਾ ਲੰਬਾ ਤੇ ਚੌੜਾ ਇੱਕ ਅਸਾਰਾ ਹਾ ਗੁਲਾਮ ਮੁਹੰਮਦ ਮੁਹੱਬਤ ਦੀ ਰਿਆਸਤ ਦਾ ਮੁਨਾਰਾ ਹਾ ਗੁਲਾਮ ਆਖਰੀ ਦੌੜਾ ਗੁਲਾਮ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਕੀਤਾ ਹੀ ਬੰਦੇ ਵਗਦਾ ਵਹਿੰਦੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਪੱਤੇ ਬਾਅਦ ਚ ਲੱਗਦੇ ਸੰਗ ਦੇ ਬੰਦੇ ਵਗਦਾ ਵਹਿੰਦੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਪੱਤੇ ਬਾਅਦ ਚ ਲੱਗਦੇ ਸੰਗ ਦੇ ਪਿਓਏ ਤੇ ਸ਼ਾਮ ਦਾ ਦੁਨੀਆ ਤੇ ਤੇਰੇ ਜੀਵਾੜਾ ਲੋਪਰੇ ਰੱਖਦੇ ਸੰਗਤਾ ਦੀ ਅਬਾਲ ਹਯਾਤ ਮਿਸਾਲਾ ਉਹਦਾ ਸੜਨਾ ਵਾਂਗ ਪਿਤਾਗ ਦੇ ਅੱਧਾ ਨਕਸ਼ੇ ਸੇ ਤੂੰ ਨਹੀਂ ਪਹਿਲਾ ਦੇ ਤੇਰੇ ਸਜਣ ਮਿਜ਼ਾਜ ਬਲਾਂਗ ਦੇ ਉਹ ਮੈਨੂੰ ਯਾਦ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਸ਼ੇਰ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ।